बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल मलिकिल कुद्दूस। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल अज़ीज़िल जब्बार। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानर रऊफिर रहीम। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल गफूरिर रहीम। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल करीमिल हकीम। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल कविय्यिल वफ़ी। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल लतीफ़िल ख़बीर। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानस समदिल मअबूद। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल गफूरिर वदूद। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल वकीलिल कफील। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानर रक़ीबिल हफ़ीज़। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानद दाइमिल क़ाइम। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल मुह्यिल मुमीत। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल हय्यिल क़य्यूम। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल ख़ालिक़िल बारी। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल अलिय्यिल अज़ीम। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल वाहिदिल अहद। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल मुमिनिल मुहैमिन। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल हसीबिश शहीद। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल हलीमिल करीम। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल अव्वलिल क़दीम। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल अव्वलिल आखिर। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानज़ ज़ाहिरिल बातिन। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल कबीरिल मुतआल। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल क़ाज़िल हाजात। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानर रहमानिर रहीम। ला इलाहा इल्लल्लाहु सुब्हान रब्बिल अर्शिल अज़ीम। ला इलाहा इल्लल्लाहु सुब्हान रब्बियल अअला। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल बुरहानिस सुल्तान। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानस समीइल बसीर। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल वाहिदिल क़ह्हार। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल अलीमिल हकीम। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानस सत्तारिल गफ़्फ़ार। ला
إله إلا الله سبحان الرحمن الديان لا إله إلا الله سبحان الكبير الأكبر لا إله إلا الله سبحان العليم العلام لا إله إلا الله سبحان الشافي الكافي لا إله إلا الله سبحان العظيم الباقي لا إله إلا الله سبحان الصمد الأحد لا إله إلا الله سبحان رب العرش والسماوات لا إله إلا الله سبحان خالق المخلوقات لا إله إلا الله سبحان من خلق الليل والنهار لا إله إلا الله سبحان الخالق الرزاق لا إله إلا الله سبحان الفتاح العليم لا إله إلا الله سبحان العزيز الغني لا إله إلا الله سبحان الغفور الشكور لا إله إلا الله سبحان العظيم العليم لا إله إلا الله سبحان ذي الملك والملكوت لا إله إلا الله سبحان ذي العزة والعظمة لا إله إلا الله سبحان ذي الهيبة والقدرة لا إله إلا الله سبحان ذي الكبرياء والجبروت لا إله إلا الله سبحان الستار العظيم لا إله إلا الله سبحان العالم الغيب لا إله إلا الله سبحان الحميد المجيد لا إله إلا الله سبحان الحكيم القديم لا إله إلا الله سبحان القادر الستار لا إله إلا الله سبحان السميع العليم لا إله إلا الله سبحان الغني العظيم لا إله إلا الله سبحان العلام السلام لا إله إلا الله سبحان الملك النصير لا إله إلا الله سبحان الغني الرحمن لا إله إلا الله سبحان القريب الحسنات لا إله إلا الله سبحان الولي الحسنات لا إله إلا الله سبحان الصبور الستار لا إله إلا الله سبحان الخالق النور لا إله إلا الله سبحان الغني المعجز لا إله إلا الله سبحان الفاضل الشكور لا إله إلا الله سبحان الغني القدير
القديم لا إله إلا الله سبحان ذي الجلال المبين لا إله إلا الله سبحان الخالص المخلص لا إله إلا الله سبحان الصادق الوعد لا إله إلا الله سبحان الحق المبين لا إله إلا الله سبحان ذي القوة المتين لا إله إلا الله سبحان القوي العزيز لا إله إلا الله سبحان العلام الغيوب لا إله إلا الله سبحان الحي الذي لا يموت لا إله إلا الله سبحان الستار العيوب لا إله إلا الله سبحان المستعان الغفور لا إله إلا الله سبحان رب العالمين لا إله إلا الله سبحان الرحمن الستار لا إله إلا الله سبحان الرحيم الغفار لا إله إلا الله سبحان العزيز الوهاب لا إله إلا الله سبحان القادر المقتدر لا إله إلا الله سبحان ذي الغفران الحليم لا إله إلا الله سبحان الملك الملك لا إله إلا الله سبحان البارئ المصور لا إله إلا الله سبحان العزيز الجبار لا إله إلا الله سبحان الجبار المتكبر لا إله إلا الله سبحان الله عما يصفون لا إله إلا الله سبحان القدوس السبوح لا إله إلا الله سبحان رب الملائكة والروح لا إله إلا الله سبحان ذي الآلاء والنعماء لا إله إلا الله سبحان الملك المقصود لا إله إلا الله سبحان الحنان المنان لا إله إلا الله آدم الصفي الله لا إله إلا الله نوح نجي الله لا إله إلا الله إبراهيم خليل الله لا إله إلا الله إسماعيل ذبيح الله لا إله إلا الله موسى كليم الله لا إله إلا الله داود خليفة الله لا إله إلا الله عيسى روح الله لا إله إلا الله محمد رسول الله
वसल्लल्लाहु तआला अला खैरि खल्क़िही व नूरि अर्शिही व ज़ीनत फ़र्शिही अफ़ज़लिल अंबियाइ वल मुरसलीन सय्यिदिना व सनादिना व शफ़ीइना व हबीबिना व मौलाना मुहम्मदिन व अला आलिहि व अस्हाबिहि व अहलि बैतिहि व अज़वाजिहि व ज़ुर्रिय्यतिहि अजमईन बिरहमतिक या अरहमर राहिमीन। अंत वलिय्यी फिद दुनिया वल आखिरह तवफ़्फ़नी मुस्लिमन व अल्हिक़नी बिस्सालिहीन।